زبان ءِ سنبالگ ءِ تران۔ عن معاذ بن جبل رضي الله عنه قال: قلت يا رسول الله، أخبرني بعمل يدخلني الجنة ويباعدني من النار. قال: لقد سألت عن عظيم وإنه ليسير على من يسره الله عليه. تعبد الله لا تشرك به شيئا وتقيم الصلاة وتؤتي الزكاة وتصوم رمضان وتحج البيت. ثم قال: ألا أدلك على أبواب الخير؟ الصوم جنة، والصدقة تطفئ الخطيئة كما يطفئ الماء النار، وصلاة الرجل من جوف الليل، ثم تلا: تتجافى جنوبهم عن المضاجع حتى بلغ يعلمون. ثم قال: ألا أخبرك برأس الأمر وعموده وذروة سنامه؟ قلت: بلى يا رسول الله. قال: رأس الأمر الإسلام، وعموده الصلاة، وذروة سنامه الجهاد. ثم قال: ألا أخبرك بملاك ذلك كله؟ قلت: بلى يا رسول الله. فأخذ بلسانه وقال: كف عليك هذا. قلت: يا نبي الله، وإنا لمؤاخذون بما نتكلم به؟ فقال: ثكلتك أمك، وهل يكب الناس في النار على وجوههم أو على مناخرهم إلا حصائد ألسنتهم. واجہ معاذ ابن جبل رضی اللہ عنہ گوشیت، من دریں رسول صلی اللہ علیہ وسلم ءَ گوشت، من ءَ ہنچیں عملے بگوش گوں کہ من جنت ءَ برواں و دوزہ ءَ برکاں۔ دریں واجہ صلی اللہ علیہ وسلم ءَ گوشت، تو بلاہیں جستے کت، بلے اے آسان و سبک انت کہ اللہ پاک اے آسان بکاں۔ تو اللہ ءِ عبادت ءَ بکاں و شرک مکاں و نماز بوان و زکات بدے و روچگ بدار و حج بکاں۔ ترا من ہیر ءِ دروازگاں مگوشاں گوں؟ روچگ یک اسپرے، صدقہ گناہاں ہنچش آپ کنت چو کہ آپ آس ءَ توسیت۔ و شپ ءِ نماز ہم۔ پدا واجہ ءَ اے آیت ونت، تتجافى جنوبهم عن المضاجع، داں یعلمون تک، بزاں آ چہ بستراں دیر انت۔ پدا واجہ ءَ درائینت، ترا اے سجینانی سر و پادگ ڈیکی و کوہنڈ ءِ برزی ءَ مگوشاں گوں؟ من گوشت، بلے اللہ ءِ رسول۔ و مستریں بنہشت اسلام انت و آئی ءِ پادگ نماز انت و آئی ءِ برزگ و چیدگ جہاد انت۔ پدا واجہ ءَ گوشت، ترا من اے سرجمین ءِ داروک ءَ مگوشاں گوں؟ من گوشت، بلے اللہ ءِ رسول۔ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ وتی زبان گپت و درائینتی، اشی ءَ بدار۔ من گوشت، واجہ، مارا اے گپانی جست ہم بی؟ گوشتی، ہئو، ترا تئی مات گار کنات۔ دوزہ ءَ مردم کہ شکیندیم ءَ دور دیگ بنت، بس ہمے زبان ءِ سبب ءَ۔ رواه الترمذي وقال حديث حسن صحيح۔ ترمذی و حسن گوشتگی۔